اے استاں تقریباً، چے گوشنتے، ڈسپوزل گیس، اشان گوشن، اشان توکا وت پدا دوبارہ گیس مان نہ بیتیں۔ اے ڈسپوزل۔ چمانی باپوشت ءِ طلب چے آک پر۔ گژنگیں چمانی باپوشت ءِ طلب چے آک پر۔ ستکگ ات میتگ شتاں من۔ ہیلو جی، السلام علیکم اینڈ گڈ مارننگ۔ سب شما وش بات۔ نوکیں روچ ءِ نوکیں ولاگ ءِ توکا ما شمارا وش اتک کنوں وتی یوٹیوب چینل ءَ۔ اگر تنیگہ تک شما منی چینل سبسکرائب نہ کتگ، گڑا سجین پیسر چینل الم سبسکرائب بکن اور ساتھ ہی ساتھ بیل آئیکن بٹن ءَ ہم بجنیں۔ فی الحال ہمیشہ ما آتکگیں دکان ءَ، شاپ ءَ۔ یک ٹائم ءَ ما شما کرا یک گپے جتگ جو کہ ما ڈریم لوکیشن ءِ یک کارے کنگا اتاں۔ آ کار ءِ بارے پروسیس بلکہ شما سوچگا کہ چی بوت انت، چی نہ بوت۔ فی الحال کار فائنل ایں۔ او کار ءِ باقی ہرچی پروسیس چیز بوتگاں، آیاں بھی شمئے گوما مرچی ڈسکس کناں کہ چے کار بوتا، چے پیم بوتا، چون بوتا۔ انچو کہ شما سرپد ئے گورنمنٹ ءِ کار ایں کہ سرکار ءِ کار انچو بدیم جلدی نہ بیت، چو جلدی مرچی فائل ءَ دی بلکہ باندا ترا فائل واپس رسی اناں۔ اے تقریباً ہفتگی ماہ دو ماہ انچو لگیت پہ پروسیس کنگ ءِ واسطہ۔ من فی الحال ہمیشہ ما دکان ءَ، او اگر تنیگہ تک شما من چینل سبسکرائب نہ کتگ، گڑا سجین پیسر چینل ءَ سبسکرائب بکن اور ساتھ ہی ساتھ بیل آئیکن بٹن ءَ ہم بجنیں اور ولاگ ءَ چارگا بے۔ یار سنگتاں، منی واسطہ انوں چونی اتکا نوکیں مائیکے، بلے خیر ما مائیک منی واسطہ نہیں، دگری واسطہ ما مائی واسطہ لوٹائینتگا۔ ما چونی مائیک پیسرا یا ٹائم یوز کتگا، بلے منی آئی فون ایشا سپورٹ نہ کت، گڑا ای من دا یکے مردمی کرا بہا کت۔ انوں من دگہ یکے واسطہ ای لوٹائینتا، باریں اے مائیک من وتی فون سرا چاراں، باریں کار کن یا نہ کنتے۔ گڑا کار کنتے مردم ایشی دوبارہ پدا لوٹائیناں۔ نوں خیر ما آئی واسطہ ایر زبان داتا، بلے فی الحال ما بزاں ایشی ءَ استعمال کن چاراں باریں چون ایں چون نہ۔ اگاں من دوست بوت آئی فون سپورٹ کت گڑا الم ما ایشی ءَ دوبارہ لوٹائیں انشاءاللہ تعالی۔ ما وہ ہمیشہ کہ مائیک ءَ ٹیسٹ کنگاں کہ مائیک باریں چون چو نہ، بلے مائیک ءِ ریزلٹ ءَ مائیک ءِ چیزاں من گندگاں، مائیک ماشاءاللہ سک باز شوق ایں۔ اے نہ کہ شوق نہ، بلکہ مائیک سک باز شوق ایں۔ ساری کہ من آ مائیک استعمال کتگا، آئی توکا ایشیں کہ ہر وھد تو وتی مائیک ءَ چیزا کنیکٹ کنے، تقریباً 10، 15 منٹ تک سفر بکن، ایشی بلی کنیکٹ بہ بی، کنیکٹنگ بہ بی۔ گڑا ہمے واسطہ آئی ءَ کمکے ٹائم جتا پہ کنیکٹ بوگا۔ نو اے اناں، اے ماشاءاللہ ادے آواز ءَ تہنا ریکارڈ کن، باقی سائیڈ ءِ آواز ءَ ہچ وڑا ریکارڈ نہ کنت۔ ایشی ماشاءاللہ کوالٹی چیز شوق ہاں۔ او اے نہیں کہ شوق نہ، بلکہ شوق ہاں ماشاءاللہ۔ ایشی ءَ من 10 ءِ توکا آؤٹ آف 9، 9 ہی دیاں۔ ماشاءاللہ شر ایں، خراب نہیں چو۔ گڑا ولاگ ءَ چارگا بیں او چینل الم سبسکرائب بکنتے۔ یار ما نو ہمیشہ وتی ڈیول مائیک ءَ چیک کنگا، دومی مائیک ءَ، باریں اے مائیک ءَ منی آواز پیداک یا اناں۔ ساری ما آ مائیک ءَ را چیک کت، آ مائیک برابر فرسٹ کلاس چلگا۔ نو اے دومی مائیک ہمائیں چارج کو زورگا بوتا، نو ہمیشہ کمکے چارج من کے فل ایں، باریں چون ایں چون ایں، بلے فی الحال وتی من ہما اسٹارٹ کتا، چالو کتا، باریں چون آواز لگگا ایں۔ اگر شمارا آواز شر لگگا ایں، صحیح لگگا ایں، گڑا الم کمنٹ سیکشن توکا کمنٹ بکنے۔ ما اے مائیک چونیا من دوبارہ آرڈر کت، پرچہ کہ من اے مائیک دوست بوت، بے انتہا دوست بوت، ہمے واسطہ ما ایشی را دوبارہ لوٹائینت۔ من ساری لوٹائینتگ ات کراچی ءِ اسٹور ءَ چہ، مردمے سنگتے ءِ ماما ءِ کرا چہ، گڑا آ منا وش نہ لگے۔ نوں من دوبارہ دراز آن لائن شاپنگ سینٹر ءَ چہ، جو کہ پورے پاکستان ءَ پورے آن لائن شاپنگ سینٹر ءِ سجن ءَ چہ نمبر 1 ٹرینڈنگ ءَ چلگا ایں۔ نوں ما ہمائی ءَ چہ لوٹائینتا۔ گڑا باریں کمنٹ بکنے، باریں آواز چون لگگا ایں شمارا، آئیڈیا چون لگگا ایں۔ مئے کرا مرچی روچ ءِ لاسٹ پارسل ایں، لاسٹ پارسل جو کہ مزن ءَ، گڑا ما چارت انباکسنگ ءَ ہمیدا بکناں نے، پدا گڑا روان لوگ ءَ شتر بہتر ہمیشی۔ انو چونی بلکہ شما سوچگا کہ ما ساری مائیک ءِ بارا گپ جنگا اتاں، پدا مائیک منی گار بو، چوش بو، آ بو۔ مائیک ایشاں ما شمارا گوشتگ مائیک منی نہ ایں، شمارا ایڈوانس ءَ گوشتگ مائیک منی نہ ایں۔ مائیک انچیں مردمے ئیگا من گوں آئی گوما ولاگ بنائیناں، پدا من رندا مناسب نہ سمجھاں، شر نہ ایں۔ آ چونیں بلاہیں ٹک ٹاکر ایں، بلے ما چارت ویڈیو نہ بنائیناں گا۔ شرتر بہتر ہمیش دگہ روچ مارا دستا کپی، گڑا الم آئی ءَ ویڈیو ءِ توکا مردم زوریت گڑا۔ فی الحال ما ہمشی چی نوکیں منی پارسل ہے، پارسل نمبر 14 ہے۔ گڑا شرتر بہتر ہمشی ہمدا انباکسنگ بکناں۔ ادا چی بچارتے، شما وت اندازہ بجنے کہ چی ہے۔ اے استیں کیپسول، گاس، پوتا، شیردار، کیمپر گیس چونی بیسیکلی سیدھا کمپنی چینے بکائیں نا۔ اے استاں تقریباً چے گوشنتے ڈسپوزل گیس، اشان گوشن شندوگا وات پدا دوبارہ گیس مان نہ بیتے۔ اے ڈسپوزل گیس ہم، او ڈسپوزل گیس ہم، اشانی یک برے یکے مردم استعمال کو، دومی بار استعمال مکنتی پدا ازاں دوری بداں۔ من چونی ساری لوٹائینتگ کہ بڈی اتاں، آ منی کرا بوتاں ختم۔ پدا کہ ما وہدے گوادر ء جیونی ٹور ء اتیں، گڑا ما اودا گوادر ء پرچیز کت۔ بلے انوں منی کر فی الحال ارادہ چوشیں خاصیں بلائیں ٹور ء نیں، بلے ارادہ و نیت استیں نیکسٹ منتھ ء تقریباً فروری ء بیچا من انشاءاللہ تعالی ارادہ و نیت داشتہ کہ ٹور ء ما برواں۔ گڑا اے فی الحال مئے انوں پکنک ء ارادہ استیں، ما گڑا گوشر مردم لوٹائینی۔ چا جمعہ چہ پیسر بیتیں، دو جمعہ، سے جمعہ ما وتی پارٹی ہمراہ بوتگیں، شتگیں پکنک ء۔ نوں پکنک نہ بلکہ چائے ورگا۔ نوں ما گوشاں کہ ما اشانی پجی برویں پکنک ء۔ گڑا اشانی وکیر فی الحال ما اشانی چوشیں بلائیں انباکسنگ ہم نہ کت۔ بس ہمیدا چہ من انباکسنگ کت، ایشی ء ما شمارا پیش داشت۔ خیر، مرچیگیں ولاگ ء تہا شمئے کرا ڈسکس کتگ کہ ما وتی ہما انٹرنیشنل جو ٹرپ استیں یا کہ فائل ورک استیں، ہمانی بارہ ما مرچی ڈسکس کناں۔ بلے اچانکی ہمے مائک مئے دپا کپت، گڑا ما گو مائک ء مردم وتی چیک کن چاریتی بارے چون ایں، چون ایں۔ اینڈ دگہ یک مئے نوکیں چیزے چے گوشنتی کیمپنگ گیس اتکا۔ الحمدللہ، الحمدللہ۔ ما نہ گوشیں چیچکا زرتگیں، چیچکا نہ زرتگیں، جو کہ ڈسپوزل سلنڈر کیمپر گیس ایشی را گوشاں۔ وت شما سرچ بکنے کہ ایشی مطلب چی، چی نے۔ ما جو کہ کسانی چکیں گیسی چولہے مارا گونے۔ ما برے برے کیمپنگ یا کہ چائے ورگا جاگہ راویں۔ گڑا فی الحال مئے ارادہ و چیز چوشیں بلائیں ٹور ء نہیں، بلے مئے ارادہ و چیز ہمیشہ کہ ما نیکسٹ فرائیڈے ء بلکیں ما پکنک ء شتیں انشاءاللہ تعالی سلامتی۔ مرچی ولاگ ء تہا اے چیز ء بارے ڈسکس نہ بوت کہ ما فائل ورک چیا کتا، اے چیا کتا، آ چیا کتا۔ مرچی ولاگ نہ کت، باند انشاءاللہ تعالی اے چیز ء بارے مردم ڈسکس کنتے۔ گڑا مرچی ولاگ ء ہمدا چہ ما کنائیں۔ ولاگ لائک بکنے، کمنٹ بکنے اینڈ ولاگ ء زیادہ سے زیادہ شیئر بکنے۔ ملنے گڑا جلدی نیکسٹ ویڈیو توکا، تب تک کے لیے اللہ حافظ، بائے۔ مئے کرا۔